السلام علیکم، اڄ وݙا خوشی دا ݙینہہ ہے۔ اڄ 13 رجب، مولا علی دی ولادت دی دیہاڑ ہے۔ تے اساں ڳئے ودے ہیں، تہاکوں مالٹیاں دا باغ ݙکھیندے ہیں۔ اوندے بعد تہاکوں ہک مولا علی دی خوشی دی دیہاڑ اچ خرید وی ݙکھیندے ہیں۔ لوگ مولا علی دی خوشی دی دیہاڑ اچ خرید کیتے سی تے ٻہوں زیادہ بندے ہن۔ تہاکوں او ݙکھیندے ہیں۔ لازمی ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو تے اچھے اچھے کمنٹ ہی کریسو۔ اے ہݨ ویندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں مالٹیاں دا باغ، نیبو دا باغ۔ تے اے کھڑے ہیں نیبو دے نال۔ تے اوندے بعد ویندے ٻئے تہاکوں نیبو ݙکھیندے ہیں، مالٹے ݙکھیندے ہیں، امرود دے وی ٻوٹے ݙکھیندے ہیں۔ تے تہاکوں اے ساݙی ویڈیو پسند آسی، لازمی لائک کریسو، شیئر کریسو۔ ویندے پئے ہیں، تہاکوں مالٹیاں دا باغ ݙکھیندے ہیں۔ تے اے ہݨ پاݨی لڳیا کھڑے زمین دے وچ، کݨک کوں ݙوجھا پاݨی لڳدا پئے۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں، تہاکوں مالٹیاں دا باغ ݙکھیندے ہیں۔ تے ایندے بعد اساں ویسوں، خرید چلویسوں۔ مولا علی دی اڄ خوشی دے ݙینہوار ہے، مولا علی دی اڄ ولادت ہے، باسعادت ہے۔ تے اے امرود دا ٻوٹا ہے، امرود ہی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے امرود دا ٻوٹا کھڑے۔ تے اے پکے پکے امرود ہن۔ تے لازمی ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، ویڈیو پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اے اساں ودے ہیں، تہاکوں مالٹیاں دا باغ ݙکھیندے پئے ہیں۔ نیبو لاندے پئے، ٻہوں زیادہ نیبو لاندا پئے۔ تے ماشاءاللہ، جزاک اللہ، سبحان اللہ۔ جیڑھے جیڑھے بھرا کوں نیبو ضرورت ہووے، ساݙے کمنٹ اچ آ تے اچھا جیہاں میسج کریسو۔ مولا علی دی ولادت دی ݙینہوار ہے تے خوشی اچ، مولا علی دی ولادت دی خوشی اچ اڄ 13 رجب ہے تے اے خرید دا پروگرام ہے، عوام ٻیٹھی ہے تے ہݨ چاول دا آسن، تہاکوں ویڈیو ݙکھیسوں تے پسند ہی کریسو۔ اڄ 13 رجب ہے، مولا علی دی ولادت اچ اے مول صاحب بیان ٻیٹھا کریندے تے ہݨ عوام اچ چاول وی ونڈیسن، او تہاکوں ݙکھیسوں۔ ماشاءاللہ، سبحان اللہ، جزاک اللہ۔ پروردگار اس دن کے طفیل ہم سب کے دلوں کو نور ہدایت سے منور فرمائے۔ آمین۔ پروردگار علی علیہ السلام کی ولادت کا یہ دن ہم سب کے لیے بہت ہی خوشی و مسرت و بابرکت دنوں میں شمار فرمائے۔ پروردگار ہمیں امام علی کی معرفت اے ہݨ اساں چاول چاتے نے تے اے عوام وچ تقسیم کریندے پئے ہیں تے انشاءاللہ تہاکوں کھوینے ہیں۔ اے سارے بندے چاول چاتے ہن تے وارو وار تے ݙینے۔ ماشاءاللہ، سبحان اللہ، اڄ مولا علی دی خوشی، ولادت دی خوشی اچ اساں چاول عوام کوں کھویندے پئے ہیں تے تہاݙے سامݨے تہاکوں ݙکھینے ہیں تے چاول تقسیم تھیندے پئے۔ ماشاءاللہ، سبحان اللہ، اے ہݨ پاݨی چلدا پئے۔ اے مٹھے چاول بندے کھاندے ٻیٹھے۔ مٹھے چاول کھاندے تے جیکوں جیکوں تریہہ لڳدی ویسی، او ایݙے بھڄدا ویسی۔ کیونکہ مٹھے چاول جو تے ہاں کوں لڳدے پئے۔